کیویں ہوئے؟ میں پہلے 10 the time کیا، ہک ٻئے نال ہی ٹائم ہوندے نئیں تھا۔ 10:30 دا میں اتوں میں پڑھدا، میں آکھیا میں پڑھدا تے میرا بزرگ پڑھدا پیا۔ میں تاں میں ݙوہاں تے ݙاڈھا۔ میں ساریاں کوں، میݙے اپݨے عزیز ہو تساں، مولا وݙے رنگ لائن۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دے نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ تخلیقات دی دنیا توں آیا آواز جلی دا۔ مہربانی۔ تخلیقات دی دنیا توں آیا آواز جلی دا۔ میݙا خانہ زاد جواں تھی ڳئے، جیڑھا مرکز مائی یشری دا۔ ایندا رشتہ میں تجویز کیتا، محبوب اپݨے دی دھی دا۔ معراج دا محض بہانہ ہا، رہیا تھیندا عقد علی دا۔ حیدری۔ مہربانی، مہربانی۔ حیدری۔ حیراں تھی فاطمہ حرم میں کدھر سے جائیں، حیراں تھی فاطمہ حرم میں کدھر سے جائیں، دیوار کہہ رہی تھی بیوی ادھر سے آئیں، غیروں کے واسطے آئیں، در سے آئیں، اہل بیت چاہیں جدھر سے آئیں۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرایا منظور مقبول۔ بانی مجلس سردار قیصر عباس، قمر عباس دا پرسہ بارگاہ اچ منظور مقبول۔ اے جگہ قیامت تک آباد ہے۔ مولا انہاں دے بزرگاں دے درجات بلند کرے، سخی انہاں کوں رنگ لاوے، مولا انہاں کوں وسدا رکھے۔ لجپال اچھے لوگ ہن، پیار والے لوگ ہن، ایں واسطے مولا انہاں کوں تھڑیندا نہیں۔ میݙے بعد ہک میݙا سردار ہے، چنڳے پیو دا پتر چنڳا ہے، ٻیا جیوے ہمارا غلام عباس ساݙا عزیز ہے، مولا اوکوں رنگ لاوے، ایندا سایہ ساݙے اتے قائم راہوے۔ تے اٻاہلے تاں ݙوہیں ہن، میں پہلے آیا۔ اڄ دے دور وچ ہر کہیں کوں اٻاہل ہے۔ بس اتنا اتنا وقت پڑھو، تساں فیصلہ کیتی بیٹھے ہو نا؟ اچھا، ٹھیک ہے نا ٻچڑا؟ اچھا، ٹھیک ہے۔ ایندے اڳوں جو اساں ول نہ سڳدے۔ ہاں، ڳالھ ہے سدھی۔ ہاں، مولا ایکوں رنگ لاوے، کیونکہ ایندے بابے دا منٹ ہن۔ تے اوندے بعد بندے سکدے ودن جو اساں محمد علی بݨوں ہا۔ ہاں؟ لیکن او ہک ہاں جیڑھا ٹر ڳئے۔ تے مولا اوندے، الحمدللہ، اوندے پتر کوں کریم پنشن ݙتی ہے۔ دعا کیتی کرو مولا ذاکر اچ ہر کہیں کوں ترقی ݙیوے، کیونکہ اے رزق دی ونڈ ہے، اے ٻارہواں ݙیندا ہے۔ ٻارہواں فرمیندے، مومن مومن دا بھرا ہے، جݙاں مومن مومن کوں ملے، ݙوہاں ہتھاں دا مصافحہ کرو، کیا پتہ ہے تیسرا ہتھ میں ٻارہویں دا ہووے۔ شاباش، اللہ حیدری۔ 4 کوں جلسہ ہووݨا ہے اپریل کوں سردار اظہر خان دا۔ میں تبدیل کیتا ہے۔ ماہ رمضان آئی، اے تاں پھر سڳدے، 3 مہینے سزا ہے ساݙے ضلع چ، سامݨے ٹکر کھواوݨا۔ تے اے تاں ہݨ چیئرمین ہی ہن تے ذاکر وی وݙن، تے میݙی تاں ملاقات کرݨ والا کوئی نہیں۔ تے میݙی نہ کرنی، میں 3 شوال رکھا ہے۔ ہاں، 3 شوال۔ ہاں، جلسہ ہوسی، 4 شوال۔ جی اللہ بھاویں غلام عباس دا ہوسی، تے 4 ساݙے نال ٻیا جلسہ ہی ہوندا ہے الطاف حسین دا۔ اوہی وݙا جلسہ ہوندا ہے۔ اوہی ایویں جیڑھے جلسے سارے شوال تک ہوسن۔ قدردانو، 1000 جوان نال لڑݨ والا مصری مولا علی دے خیمے دے 20 قدماں دے فاصلے تے گھوڑا روکس، ہکل مار کے آہدا، عمران دا بیٹا علی، ابو طالب دا بیٹا علی، جنگ احد نہیں، جنگ بدر نہیں، جنگ حنین نہیں، تیݙے نال محمد ہوندا، بڑے بڑے جنگجو ہوندے ہن، توں کامیاب ہوندا ہاویں، محمد ٹر ڳئے، جنگجو ٹر ڳئے۔ کئی تیݙے پتر چھوٹن، کئی بڑن، توں 60 سال دا ہے، میں 30 سال دا۔ توں ہتھ اتاں تے کر کے گھر چلا جا، میں انعام گھن کے گھر چلا ویساں۔ نہیں ویندا تاں توں ہی کلہا، میں ہی کلہا آیا کھڑاں۔ میݙے وطن دے سرداراں، مولا علی دے وسݨ دی رت ہئی۔ علی 18 پتراں دے درمیان اچ ایویں ٻیٹھے جیویں چوݙہویں دا چن ستارے۔ مہربانی، مہربانی۔ کناں بندہ کوں پتہ ہی کونی جو بھئی علی دی تعریف تھیندی پئی ہے جو کونی۔ ایویں چپ کر کے ٻیٹھے رہندن۔ ملک صاحبا، رزق کوں مالک دا ونڈاوݨ والا علی ہے۔ ہاں، تے بندہ علی دے دسترخوان تے کھاوے تے اوندی تعریف وچ نہ ٻولے تاں او چوری ودا کھاندا ہے۔ حیدری۔ 14 دا صدقہ، اساں کھاندے ودے ہیں، 14 دا صدقہ۔ اے کہ حیوان دی زندگی نہ گزار، انہاں دے ذکر اچ ٻولا کر۔ 50، 60، 70 سال توں بندہ اڳاں ویندا ہی نہیں۔ تے آخر اندھاری قبر اچ آسے، قبر اچ جو آسے تے او آکھسن، ٹھیک ہے، لیکن چپ ہی کیتی ٻیٹھا رہسے، وت مدد کیڑھے نک تے منگسے؟ جنت اور جہنم دی تقسیم کرݨ والا مولا علی۔ شاباش، شاباش، حیدری۔ بہت بڑا بارگاہ ہے۔ بہت بڑے بانی ہن، بہت بڑے سݨݨ والے ہو۔ قدردانو، میں ملک صاحب کول آواں، خان صاحب کول آواں، ڈائریکٹ بوہے تے جاواں، نوکر آکھسن ساݙے نال ڳالھ کرو۔ اے ڈائریکٹ مولا علی نال ڳالھ کیتی اس۔ سرکار دے فوجی اٹھن، پتر اٹھن، جرنیل اٹھن۔ مولا فرمائے، بیٹھ جاؤ، میں عادل ہاں، میں علی آپ بیٹھا۔ حیدری۔ سرکار آ ڳئے۔ آہدے عمران دا بیٹا علی توں ہیں؟ ابو طالب دا بیٹا علی توں ہیں؟ مولا فرمائے، ڳالھاں نہ کر، جیں علی کوں لبھدا ودیں او علی میں ہاں۔ ساݙے محمد مصطفیٰ دی اکلوتی بیٹی جناب بتول دا سرتاج علی توں ہیں؟ مولا فرمائے، اوہو علی میں ہاں۔ آہدے اوہو علی ہے، تیرے نال میں لڑدا ہی نہیں۔ توں بتول دا شوہر ہے، میں تیرے نال لڑدا نہیں۔ مولا فرمائے، لڑ تے بھاویں نہ لڑ، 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 بغیر علی ولی اللہ پڑھے دے میں علی تیکوں ونڄݨ ہی نہ ݙیساں۔ شاباش۔ حیدری، ہتھ اتے بلند کر کے حیدری۔ او آکھے میں جا رہیا۔ مولا فرمایا، جا تاں وے، کئی قدم چائے جلدی نال واپس ول آئے۔ مولا فرمایا، واپس کیوں ول آئے؟ آہدے یا علی، سمجھ نہیں آندی، میں جنتے وینا، میکوں توں نظر آندیں۔ مولا فرمایا، 14 صف ہن۔ ادھ ادھ میل تے صف، سڄے لکھسیں میں علی ہوساں، اڳے لکھسیں میں علی ہوساں، پچھے لکھسیں میں علی ہوساں، صفاں مکسن، ساوے رنگ دا خیمہ ہے، تیݙی ماں پتھر دی کرسی تے ٻیٹھی ہے، تیکوں جنگ توں بھڄیندی ہے، زین چ ݙدھ پیویندی ہے، واپس ولݨ نہیں ݙیندی، ݙدھ پیویندی ہے۔ اڄ سڄے کھٻے اڳے پچھے نظر آسیں، میں تیکوں علی نظر آساں۔ تیݙی ماں پتھر دی کرسی تے اٹھسی، میں پتر کوں ݙدھ پیواواں۔ اڄ میں تیکوں ݙدھ پیوݨ ݙتا تاں میں اللہ دا بھیڄا امام ہی نا۔ حیدری۔ ختم ہو گیا۔ اعلان تھیا، اموی آون، ہاشمی آون، سرکار نے نگاہ کیتی، 18 پتر وردیاں پا کے آ ڳئے۔ عباس دا 11 سال دا سن سفینہ، پیو دا لباس پورا ہے۔ علی اپݨی زرہ ݙتی ہے، علی اپݨی خود ݙتی ہے، علی اپݨی تلوار ݙتی ہے۔ یعنی عباس کوں علی نے علی بݨا کے زین وچ ملایا۔ کئی قدم چائنس، بابا جان، 500 قیدی چھڑاوݨا ہے، جنگ لڑݨی ہے یا پاݨی لے آوݨا ہے؟ سرکار فرمایا، ہک ݙو نہ لڑاواں غازی۔ اے تیݙی توہین کر، 3 لکھ تے ایہو جیہا حملہ کر ݙیویں سرخ زمین۔ مہربانی، مہربانی، بس۔ طاہر عباس پریشان ہے، مولا اوندی پریشانی دور۔ 53 منٹ توں بعد ماں ذوالجناح توں پچھا ہے، میݙے زخمی پتر کوں کتھ لہائے؟ بھراواں دی مجلس ہے، کنجوسی نہ کراں، وقت ہی تھوڑا پݨا، مجلس ہی پوری۔ 53 منٹ، ملک صاحب، 53 منٹ لہندے لڳس۔ ہائے ہائے ہائے۔ 2 وڄ کے 45 منٹ، نہر علقمہ دا کنارہ، جتھاں 12ویں دی مسجد ہے، حسین زین توں زمین تے آئے۔ جتنے لوگ ہن، ہر کہیں حسین کوں مارا۔ کہیں تیر مارا ہے، کہیں پتھر مارا ہے، کہیں نیزہ مارا ہے، نوکراں۔ ہر کوئی آہدے مارو، بھیݨ آہدی ہے نہ مارو۔ اے گھنٹے توں بعد آپے مر ویسی۔ شرم کر کے نہ رو۔ ایویں رو جیویں تیݙا 12واں چاند ہے۔ شاباش نوکر، اولی ہر چہرے تے نگاہ ہے۔ مولا تیکوں کہیں دا محتاج نہ کرے۔ سخی تیݙیاں تکلیفاں دور فرمائے۔ ملک صاحب، مولا تیݙے بیٹے کوں کامیاب کرے۔ بڑا گریا ہے مجلس اچ، بہت گریا ہے، پن لائے۔ 17ویں قدم تے ذوالجناح ڳئے۔ ماں پچھے میݙے پتر کوں کتھ لہائی؟ آہدے میں اتنا دوڑا تاں نہ، گوشت دا دل رکھدا ہوویں، ساہ گھندا ٻیٹھا ہوویں، تے ایں جملے تے نہ روویں۔ ذوالجناح ݙٹھے تاں گرم ریت تے پیشانی رکھی پئے۔ دھیمے لہجے نال آہدے، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا ڳئی۔ شاباش جی، جی حیاتی ہووے۔ اے کچھی دے مرکز جو میں پڑھدا پیاں، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ ذوالجناح جنگ کیتی ہے، 40 آدمیں کوں سنبھاں تلے لتاڑس، لتاڑ کے ذوالجناح ڳولی لائی ہے، چاڑا دھی سݙیندی پئی ہے۔ ہائے ہائے، سید آہدے میݙی مک ڳئی ہے۔ وت ذوالجناح پاسا لائے، آہدے چاڑا، تیکوں نجف گھن ڄلاں، تیکوں جنت البقیع چ نیواں۔ ہک پاسوں ماں ہی، ٻئے پاسوں بھرا ہی، درمیان اچ تیکوں لہا آنداں۔ کہیں ویلے ماں کوں ملیں، کہیں ویلے بھرا کوں ملیں۔ حسین نانے آلی پڳ لہا کے بھائی گھوڑے دی کوچ اچ رکھی ہے۔ آہدے ونڄ میݙی بھیݨ کوں ݙیویں، اوکوں آکھیں سجاد کوں ٻدھیسی، میں ٹرنا۔ شاباش، شاباش، الحمدللہ۔ اظہر عباس، غلام عباس، میں ویݨ تے آ ڳیا۔ حسین ٻہوں ݙیونے، ہک لفظ آہداں، تساں ہی پڑھا کرو۔ علامہ وزیر حیدر نجفی ایہو لفظ آکھا، حسین جیڑھے لتھے نا، اکبر کوں چا کے ابن سعد دے خیمے دے دروازے تے سمائس، آہدے ابن سعد، اے میݙا پتر سوہݨا ہے؟ آہدے ٻہوں سوہݨا ہے۔ آہدے میں ایندا قتل تہاکوں معاف کرینداں، میݙے بعد میݙا بھیݨیں دے برقعے نہ لو۔ شاباش، اللہ بھاویں جیندا۔ جی، جی نوکر جو ہاں، میں قتل ایندا معاف کرینداں، میݙا بھیݨیں کوں باعزت وطن چا پچائے تے برقعے نہ لٹائے۔ شاباش، بس مل ڳئی منظوری، مجلس میݙی پوری ہو ڳئی۔ لہہ ٻیٹھے نوکراں، بلوچاں نوکراں، لہہ ٻیٹھے تے آکھس میں غریب ہاں، میکوں نہ مارو، میݙی مدد کرݨ والا ہے، میکوں نیوے رہݨ ݙیندے تاں میں ہندوستان ویندا۔ شاباش رووݨ والا، 70 قدم تے دھی کھڑی ہئی، بھیݨ کھڑی ہئی۔ علماں دی قسم ہے، مقتل دیاں کتاباں پڑھ۔ دھی کوں توڑے پھپھیاں پکڑیندیاں رہن۔ گھوڑے دے سنب نال سنب ہی، بندے دے پیر نال پیر ہی نہ ونڄ۔ آہدی ہے، توں کیوں ڳئی ہاویں؟ تیݙے بابے کوں ضرب لڳی ہئی۔ تیݙے بھرا ہی ہن، میݙے پیو دا کون رہ ڳیا ہے؟ ہاں بانی مجلس، مولا رنگ لاوی، جھنکاں جھلیندی، جھݨدی، ٹردی، حسین دی قسم ملک ریاض، جیڑھے ویلے پیو کوں آ ملی، ہوں ویلے منہ ہی زخمی ہا، کن ہی زخمی۔ شاباش، اللہ بھاویں۔ منہ ہی زخمی ہا۔ جی راضی خان، کن ہی زخمی ہا۔ کوئی شے ہاں نال لائی ودی ہئی۔ سید آہدے کیویں آئی ہے؟ آہدے مٹی گھن آئی ہاں۔ تیمم کر، حسین تیمم کیتا ہے۔ شمر دے ٻچڑے مرن، ایں خنجر بھنوائے۔ اظہر عباس دا والد حافظ صاحب دا جملہ ہے، اوندی زبانی۔ او فرمیندے ہوندے ہن، او خنجر جیڑھا ہے، شمر دے ہتھاں تے نہیں، بھیݨ دے جگر تے بھونکے۔ شاباش۔ اللہ بھانویں جیندا رہے۔ حسین، تیݙی جھولی دوسری آواز کہندی ہے، سیدہ دے نزدیک نہ آویں، میکوں دھی ملݨ آئی ہے۔ آہدے اوکھے ویلے دھی کسے نہیں۔ آہدے تیݙی اولاد کوئی نہیں۔ جݙاں پیواں تے ݙکھ بݨ ونڄے، دھیاں کوں سݙا نہیں ویندا، آپے آ ونڄے۔ میں سݙا نہیں، آپے آ ڳئے، توں اٹھینیں یا میں اٹھاواں؟ آہدے نزدیک نہ آویں، اللہ دا عرش ہل ویسے۔ سر چم کے آہدے معصومہ ول ونڄ، شمر آ ڳئے۔ بی بی آہدی تیݙا قاتل نہیں؟ پیو مریندا پیا ہووے، دھیاں کلھا چھڑیندے۔ سید آہدے اڳے میں ٻہوں تھک پیاں، میݙے جگر تے ورم ہن، میکوں موت کھا ڳئین۔ توں ونڄ ٹٻے تے ٻہہ۔ آہدی میں ٹٻے تے ٻہندی ہاں، اے ضرباں مریسی میں ڳݨدی رہساں۔ جیڑھے مار کے ٹر ویسی، میں تیݙی لاش تے وال کھلیساں، ہتھ تے پیر بݨیساں، رستے تے ونڄ کھڑساں۔ آکھساں لوگو، میں حسین دی دھی ہاں، میݙا بابا مارا ڳئے، اللہ واسطے میکوں، میݙے بابے کوں دفن کرو۔ نوکر ہاں تیݙا، نوکر ہاں۔ ٻانھی بݨ کے آندی ہے۔ مولا دا زوار آ، ہتھ ٻدھی کھڑاں، جݙاں قربانیاں کریندے ہو، علماواں توں ذبح دی ترتیب پچھدے ہو۔ علماء آہدن پاݨی پیوائیں، جتنا وس لڳی جلد توں چھپا کے ذبح کریں۔ میکوں غازی دے علماں دی قسم ہے، ملک صاحبہ، ستاں قدماں تے دھی ݙیندی رہی، شمر کوہندا رہی ہے۔ شاباش۔ جیکوں شرم آندے او زمین دا رکھ۔ پہلی ضرب چلی ہے معصومہ نجف دا ݙٹھے، ݙاہ ݙینھ پوتری لٹیندی پئی ہئی، او حیاتی ہوئی۔ ݙوجھی ضرب چلی ہے، قرآن رکھ، کوئی نہیں منیندا۔ تریجھی ضرب چلی ہے، معصومہ ٹٻے توں لتھی آئی۔ چوتھی ضرب چلی ہے، معصومہ وال کھولے۔ پنجویں ضرب چلی ہے، معصومہ سر اچ خاک رلائی آئی۔ چھیویں ضرب چلی ہے، معصومہ مقتل دو دوڑی ہے۔ ہکل مار کے آہدی ہے، چاچا غازی، اکبر بھرا ݙیہدے پئے ہو، شمر میݙے بابے کوں پیا مرے۔ ہتھ نہ ٻدھو۔ مجلس بݨی منظور جی۔ جی جوانی راجوان، جݙاں ٻچے کوں جھڑک چا ݙیو، ٻچہ سڄے کھٻے ݙیہدے، سڄݨاں دے ناں سݙیندے، چاچا غازی، اکبر بھرا۔ اے وݙے آغا صاحب دا میں جملہ پیا پڑھداں، علی حسین دے چاچے دا۔ او فرمیندن، جتنا بہادر جوان ہووے، ݙکھ ویڑھ ونڄے ول ماء یاد۔ جیڑھے ستویں ضرب چلی ہے، حسین مدینے دو منہ ہکل مار کے آہدے، اماں زہرا، او تیݙا پاسا زخمی ہے۔ اماں زہرا، تیݙا پاسا زخمی ہے، میݙی جا جا زخمی ہے، تیکوں دھیاں وݙیاں بݨدیاں رہین، میکوں پاݨی پلاوݨ والا ہی کوئی نہیں۔ بانی مجلس، پیو مریندا پیا ہووے، دھی کیویں برداشت کریندی ہے؟ پرے کنوں ٻہہ کے آہدی ویٹھی ہے، نہ مار توں میݙے بابے کوں، تیݙی منت کریندی پئی آں، جیڑھی ماری ضرب ایہا ٻہوں سمجھیں، نہ ماریں ضرباں ٻئیاں۔ کجھ شرم تاں کر اے ظالم، کئی ہوسن تیݙیاں دھیاں، توں ضرب چلا، میں چپ کر کے پھپھیاں دو ویندی۔ ختم۔ شاباش حیاتی ہووی، تیݙے ٻچڑے جیون۔ نوکر ہاں حاجی صاحب، دعا منگی کر، نو پتر ہن، ہک دھی ضرور ہووی۔ پتر جائیداد دے وارث، دھی میت دی وارث۔ جݙاں پیو تے موت آ ونڄے، ماء سم ویندی ہے، بھیݨیں سم ویندین، دھی کوں نندر نہیں آندی۔ ساری رات پیو دے میت دا پاوا پکڑی بیٹھی رہندی۔ آہدی بابا، تیݙے پتراں دی مرضی، میکوں کوئی ڄاݨے یا نہ ڄاݨے۔ کچھی آلیو، شمر دے ٻچڑے مرن۔ حسین کوں اتھوں پکڑیسی جتھاں ماء کنگھی ݙیسی۔ جتھے پیو دا قاتل ویندا ہے، ٻچی جھولی پھیلائی ودی ہے۔ اڄ تیکوں ہݨ تاں وی جاگیر ویسی۔ کیا شرم آندئی؟ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ جی حاجی صاحب، جی ملنگ، ہک ہتھ اچ بے وطن دا سر، ہک ہتھ اچ خنجر، اتھوں لنگھے جتھاں بھیݨیں ݙیہدیاں کھڑیاں۔ بی بی آہدی ایں نہ چا، میݙی امڑی اوکھے پلیندی رہی۔ ماتم کرݨ آلا آ کے غازی دے سینے تے سر رکھیس۔ آہدے نندر آ ڳئی ہے، اے سردار دا سر ای۔ آہدے بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی۔ شمر آہدے لٹو، انہاں دا رہیا کوئی نہیں۔ انوں فوج دوڑی ہے، انوں علی دی دھی قرآن چایا ہے۔ بی بی آہدے سلطان وفا دی نگری دا پئی پچھدی بھیݨ سرائے۔ آ شمر ڳیا ہے وچ خیمیاں دے، تیݙی بھیݨ دی لٹݨ ردا ہے۔ ہݨ کیڑھے ویر کوں؟ جی۔ سلطان۔